کنیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ننداک ءَ زر بہر ءُ بانگ کنگ ءِ کیس گوشدارگ۔ کیس سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنجرانی ءَ دائر کتگ۔ کیس ءِ گوشدارگ ءَ زمستان ءِ موکلانی سبب ءَ داں مارچ ءَ معطل دارگ بوتگ۔ ادا نوکتریں اپڈیٹ دئیں کہ کیس ءِ گوشدارگ زمستان ءِ موکلانی سبب ءَ داں مارچ ءَ معطل دارگ بوتگ۔ زانگ بہ بیت کہ کیس سپریم کورٹ ءِ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنجرانی ءَ دائر کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ءِ ننداک ءَ زر بہر ءُ بانگ کنگ ءِ کیس گوشدارگ بوتگ۔ کیس سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنجرانی ءَ دائر کتگ ءُ کیس ءِ گوشدارگ ءَ زمستان ءِ موکلانی سبب ءَ داں زمستان ءِ موکل ءَ پد معطل دارگ بوتگ۔